او پٽ ڀورا، هيڏي آ هيڏي. اي ڪوڄاڙو امان. ابا، پوري برادري ۾ ويهان جي دعوت ڏئي آهي نه؟ هائو امان. باقي اڃا پنهنجو ڳوٺ رهي ٿو، ائين نه ابا؟ هائو هائو امان. ته پوء پٽ وڃ نه، وڃي سڄي ڳوٺ ۾ دعوت ڏئي اچ. هيار ٿو وڃان امان، هيار ٿو وڃان. هائو پٽ هائو، چانهه وري اچي پي. هائو امان هائو. امان، شام جو هلنديون سهي، ڌيء ميان کي وناء ۾ ويهارڻ. ٺيڪ آهي امان. امان، تون سگهي ٿي، گهر جو ڪم لاهي وٺ امان. ها امان، هاڻي ته ٻوهارو ڏنو اٿم. او امان، وري به جلدي ڪري. اي ٻيلي جڙيا، آئون تو ڏانهن پئي آيس. سڄي ڳوٺ کي موهه جي وهانء جي دعوت ڏيئي آيس. باقي تون رهيو آهين، سو ٻيلي دعوت سڻ. اي ڀورا، ان مصريء کي ڀت مان ڪڍيو ته آئون توهان جو ڀت کائيندس، نه ته ابا دعوت ڏيڻ جي ڪا ضرورت ڪونهي. اي ٻيلي، هو ڳوٺ جو دولاري آهي ۽ هن کي ڀت منجهان ڪڍندس ته ڌول ڪير وڄائيندو؟ اي ٻيلي، تون هريان ڀريان اڙي مڪ ڪر. اي جي توکي مصري مٺو آهي ته وڃي هن کي کاراء، مون کي تنهنجي دعوت قبول ڪونهي. ٻيلي جڙيا، ائين مڪ ڪر، موهه جي خوشيء جو ٽيم آهي، ان ۾ ڳبت مه هڻ. هوء زمين اٿلائي وجهندي، پوء به آئون دعوت قبول ڪونه ڪندس، جيسين ان مصريء کي ڪاڄ مان نه ڪڍندين. اي ٻيلي جڙيا، تون چئين ته توکي پٽڪو لايان. نه ڀورا نه، تنهنجو ڪونه ڀت کائيندس. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.